exercice 8, exercice 7, ça va national, fait une semaine. Donc, premièrement, établir l'équation. Donc, on a IC plus UR est égal à E. Selon la loi d'Ohm, UR est égal à R fois I, égal à R du Q sur TT, est égal à RC du IC sur TT. Quand on va remplacer sous lettre RC du IC sur TT plus IC égale à E. يلا كنا فيريفي فاش يقول لك فيريفي خصنا نبينو ان هذه تي على ا دونك بروميرمون نشطو لا سوليسيون هي ا فاكتور ديال ان موان تي سور تو دونك تو راه هي ار سي اول حاجه غادي ننشر هي ا موان ا ليكسبونونسيال موان تي سور تو اول حاجه غادي ننشر ثاني حاجه غادي نديريفي حيت عندي ان ديريفي في ليكواسيون كاين هذا سي كونستان زيرو هنا قلنا الموان مع الموان هي او سيغ طول اكسبونونسيال موان تي سيغ طول كون مانتون اون فاغون بلاسي هنا غتولي هي ار سي هاد دي اي سي سيغ دي تي غادي نعوضها ب او سيغ طول اكسبونونسيال موان تي سيغ طول بلس هادي هاد اي سي غادي نعوضها ب او moins e l'exponentielle moins t sur tau est égal à e. Quand on sait que tau là est rc, est simplifié, parce qu'il y a e l'exponentielle moins t à la tertiaire est simplifié, donc e est égal à e, donc ici, c'est une solution liée avec l'équation différentielle. Déterminer l'expression de tau et par analyse dimensionnelle. Donc on dit au moyen de la tête. Donc on a tau est égal à r fois c. Donc là, les dimensions, il y a r fois c dimension. D'accord. Donc il y a plusieurs méthodes. On dit une méthode simple. On sait que r, il y a r, c de IC sur tt. D'accord. Donc on a 0 IR dimension. R, c, il y a tau. هنا لا ديريفي ما عندوش ديمونسيون ولكن هذه عندها ديمونسيون تا هذه دونك لو طون دونك اون فوا سامبليفي غنلقاو بلي طو تيغال لو طون سكيل في كو طو عندها واحد لينيتي ديال الطون هو سكون كو ديتيرميني غرافيكمون لا فالور دو طو اي مونتري كو طو غتلقاوها تقريبا ان سكون لا ان ملي سكون دكوغ حيت هي ملي تنجبدها كندير لانترسيكسيون ديال لوريجين بيرمانون مع هادي هي دكوغ اون طو ايكالا ار فوا سي دونك سي ايكالا طو سو ار هي ان يسرا بويسونس موان تخوا على عشرة عشرة أس ثلاثة دقه تعطينا تقريبا هي ستة هي ميات هي ميات ميكرو فارد كالكيل لينيرجي كالكيل لا فالور ديال لانتونسيتي خمسة دونك بو كالكيل لا فالور ديال لانتونسيتي اي اون فا دونك عندنا اوريجين بيرمانون داكوغ عندي ان غناخدو في لانستون انيسيال عندنا ان اي سي تيكال زيرو في لانستون انيسيال غتبقى لنا ان ار اي زيرو تيكال ا اه. دونك اي زيرو ايكال ا اه سور ار هي 12 سور 110 على بويسونس موان 3 دونك عطينا هي 12 10 على بويسونس موان 4 امبير Pour calculer l'énergie emmagasinée, donc EE max il y a 1 demi C IC max carré. Donc on a le régime permanent qui est IC max il y a E. 1 demi C fois E au carré.